ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن سۆز ئېيتساق سىلەرگە، ئەمدى ۋەتەنداشلارغا بىز ھازىر ئىنساننىڭ تۇرمۇشىغا مۇناسىۋەتلىك ھەممە ئىشلار توغرىسىدا ئادەم سۆزلەشكە مەجبۇر بولىدىكەن. مەسىلەن، ئالايلى ھازىر ئاتۇش، قەشقەر، جەنۇبىي ئۇيغۇرىستاننىڭ مۇشۇ كەڭ رايونلىرىدا، يەنى خىتاي يېقىندىن بېرى نازارەت قىلىش ۋە مەجبۇرلاش، قۇللار ئەمگىكىنى يولغا قويۇش كېڭەيتىلىۋاتقان مۇشۇ رايونلاردا قاتتىق يەر تەۋرىدى. خىتاي ئۇنى 5 بال دېدى، 6 بال دېدى. بۇنى خىتاينىڭكىگە ئىشەنگىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭ ھاۋا رايىدىن بېرىدىغان مەلۇماتى، تەبىئىي ئاپەتتىن بېرىدىغان مەلۇماتى، يەر تەۋرەشتىن بېرىدىغان مەلۇماتىنىڭ ھەممىسى يالغان. ئەگەر خىتاي 6 بال، 5 بالنى ئېغىزغا ئالغان بولسا، بۇ يەر تەۋرەش ئېغىر. ئۇنىڭدىنمۇ ئېغىر. مۇشۇ كۈندە سىز، بىز ئويلايدىغان ئىش، ھازىر جازا لاگېرىغا نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلارنىڭ ھالى نېمە؟ مۇشۇ يەر تەۋرەشتە ئاتۇش، قەشقەر، مۇشۇ يەر تەۋرىگەن رايونلاردا جازا لاگېرىغا قامالغان ئۇيغۇرلارنىڭ ھالى نېمە؟ بىر خۇدا بىلىدۇ، ۋەتەنداش. سىز بىلەن بىز بىلمەيمىز. ئۇنىڭدىن كېيىن ھازىر خىتاينىڭ ئۆزىنىڭ ۋۇخەن شەھىرىدە ئۆپكە ياللۇغى كېسىلى ۋاباسى تارقالدى. بۇ ھازىر مۇشۇ تور بېتىدە قارىسام، 144 سانغا كېسەللەنگەن ئادەم، 144 سانغا ئۆلگەن ئادەم 17گە يەتتى. ھازىر بۇ توغرىدا خىلمۇ خىل گەپلەر. بەزى كىشىلەر بۇنى خىتاي ئۆزى سۈنئىي ھالدا پەيدا قىلغان، يەنى باكتېرىيە تارقىتىش شەكلىدە پەيدا قىلغان ئىش دېگۈچىلەرمۇ ئوتتۇرىغا چىقتى. بىراق ھازىر خىتاينىڭ چاغان بايرىمى، بۇ كېسەلنىڭ تارقىلىشى قانداق بولىدۇ؟ خۇدا بۇ كېسەلدىن ئۇيغۇر رايونى، ئۇيغۇرىستاننى، ئۇيغۇرلار ياشاۋاتقان رايون ئۇيغۇرىستاننى ساقلاپ قالسۇن، ئاللادىن تىلەيدىغىنىم شۇ. بۇ كۈندە ئۇيغۇر نەزەربەندتە، تۈرمىدە، بۇ كېسەل ئۇ يەرگە يېتىپ بارسا، يەنە نېمە بولىدۇ؟ بىرى يەر تەۋرەش ئاپىتى، يەنە بۇ كېسەل ئاپىتى. ھازىر سىز، بىز ئەنسىرەيدىغان بىر ئىش بولۇپ قالدى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. دوكلات. ئامېرىكا جۇڭگونى تەڭپۇڭلاشتۇرىدىغان ئىستراتېگىيە تۈزۈشى لازىم ماۋزۇلۇق خەۋەر. تۈزۈشى لازىم ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا جۇڭگو ئىمزالىغان بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشىنى توختاتتى. لېكىن ئامېرىكا بىلىم خەزنىسى دىپلوماتىيە مۇناسىۋەتلىرى كومىتېتى يېڭىلا ئېلان قىلغان بىر پارچە دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى. ۋاشىنگتون جۇڭگو سىياسىتى، يەنى جۇڭگوغا قارىتىلغان ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈشى لازىم. پۈتۈن كۈچنى ئىشقا سېلىپ، ۋاشىنگتون بېيجىڭنى ئىقتىساد، دىپلوماتىيە، پەن-تېخنىكا ۋە ھەربىي كېڭەيمىچىلىكنى ئامېرىكا ۋە ئاسىياغا، ھەتتا پۈتۈن دۇنيانىڭ مەنپەئەتىگە ئېلىپ كەلگەن تەھدىتلەرنى چەكلىشى لازىم. گەرچە كىشىلەرنىڭ ئامېرىكا جۇڭگونىڭ بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمدە زادى قايسى تەرەپ ئۇتۇۋالدى دېگەن مەسىلىدە ئوخشاش بولمىغان كۆز قاراشلار بولسىمۇ، لېكىن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى مۇنداق ھېسابلايدۇ. بۇ كېلىشىم، يەنى 1-ئاينىڭ 15-كۈنى ۋاشىنگتوندا جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا ئىمزالانغان كېلىشىم، سودا كېلىشىمى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قوللانغان قاتتىق سىياسىتىنىڭ نەتىجىسىدۇر، دەپ ھېسابلايدۇ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى. روبېرت بەكۋېل، پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسەتلىرىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى كۆرۈپ يەتتى. لېكىن بىز بۈيۈك ئىستراتېگىيەلىك سىياسىتىمىز يوق. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلىم خەزنىسى دىپلوماتىيە مۇناسىۋەتلىرى كومىتېتى كىسسىنگېر تاشقى سىياسەت يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچىسى روبېرت بلەكۋېل بۇرۇنلا پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتىنى مۇقىملاشتۇرغان ئىدى. يەنى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى 3 يىل مابەينىدە، مەيلى سودا سىياسىتى، مەيلى كىشىلىك ھوقۇق سىياسىتى، بۇنى بەكۋىيول ئەپەندى مۇقىملاشتۇرغاننى تەن ئالغان كىشى ئىدى. لېكىن بۇ كىشىنىڭ نەزىرىدە جۇڭگوغا قاراتقان بىر مۇكەممەللەشكەن ئىستراتېگىيەلىك سىياسەت كەم بولۇۋاتىدۇ. ئامېرىكىدا ھازىر جۇڭگوغا قارىتىلغان مۇكەممەل تۈزۈلگەن بىر سىستېمىلاشقان جۇڭگو سىياسىتى ياكى جۇڭگو ئىستراتېگىيەلىك سىياسىتى بارمۇ يوقمۇ؟ بۇنىڭدىن، بۇنىڭ كەمچىللىكىدىن بۇ كىشى ئاغرىنىۋاتىدۇ. ئۇ يېقىندا ئېلان قىلغان بىر پارچە دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: ھەر بىر پىرېزىدېنت، ترامپ ھۆكۈمىتى بىرىنچى بولۇپ، گەرچە پىرېزىدېنت ترامپ، كەچۈرۈڭلار، گەرچە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بىرىنچى بولۇپ، ھەر قېتىملىق ھۆكۈمەتلەرنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى تونۇپ يەتكەن بولسىمۇ، تارىختىن بېرىكى ھۆكۈمەتلەر، مەسىلەن، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەردە يولغا قويغان، قوللانغان سىياسەتلەر يېتەرسىز بولدى دەپ، بىرىنچى بولۇپ تونۇغان كىشى ياكى تونۇغان پىرېزىدېنت، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بولسىمۇ، تېخى جۇڭگوغا قارىتىپ ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزمىدى. ھەتتا پىرېزىدېنت ترامپمۇ جۇڭگوغا قارىتىپ ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزمىدى. شۇڭا مۇكەممەل ۋە ئەتراپلىق بىر پىلان يوق. بۇ ئىش ئامېرىكىنى ئىستراتېگىيەلىك تۆۋەن ئورۇنغا چۈشۈرۈپ قويدى. جۇڭگونىڭ بولسا مۇنداق ئىستراتېگىيەلىك سىياسىتى بار. ھازىر ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى يوق، جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى بار. ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى يۇقىرى دەرىجىلىك ۋەزىپە ئۆتەپ كەلگەن بلەكۋىيول مۇھىم بىر پارچە دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى مۇنداق: ئاسىيادا ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، نۆۋەتتىكى جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى ئاسىيادا ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، قۇدرەتلىك تەسىرى بار چوڭ دۆلەتكە ئايلىنىش. ئامېرىكىنىڭ ئاسىيادىكى ئىتتىپاقداش دۆلەتلەر مۇناسىۋىتىنى ئاجىزلاشتۇرۇش ۋە پارچىلاپ تاشلاش. ئۆزىنىڭ ئىقتىساد كۈچىدىن پايدىلىنىپ، ئاسىيا دۆلەتلىرىنى ئۆزىنىڭ يېنىغا تارتىپ، جۇڭگو بىلەن گېئوپولىتىكىلىق، سىياسىي چەمبىرەككە ئېلىپ كىرىش. جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى كۈچەيتىپ، ئامېرىكىنىڭ بۇ رايونغا ھەربىي ئارىلىشىشىغا تەھدىت پەيدا قىلىش. ئامېرىكىنىڭ ئىقتىسادىي سىياسەت ۋە ئىجتىمائىي ئەندىزىلىرىدىن گۇمان قىلىش. بۇنىڭدىن كېيىنكى 10 يىل ئىچىدە ئامېرىكا بىلەن توقۇنۇشۇپ قېلىشتىن ساقلىنىش. بۇ دېمەك، ھازىر جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان سىياسىتى. ئۇنىڭ قارىشىچە، مەسىلەن، بەكۋىيولنىڭ قارىشىچە، جۇڭگونىڭ بۇ ئىستراتېگىيەلىك سىياسىتىنى نەزەردە تۇتقاندا، ۋاشىنگتون بار كۈچىنى ئىشقا سېلىپ، بېيجىڭنىڭ ئىقتىساد، دىپلوماتىيە، پەن-تېخنىكا ۋە ھەربىي ئىشلار ساھەلىرىدە كېڭەيمىچىلىك قىلىپ، ئامېرىكىنىڭ ئاسىيادىكى ۋە پۈتۈن دۇنيادىكى مەنپەئەتلىرىگە ئېلىپ كەلگەن تەھدىتلەرنى چەكلەش لازىم. بۈگۈن 22 بولسا 7 كۈن ئۆتتى دەيلى. 1-ئاينىڭ 15-كۈنى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى ئىمزالاندى. 7 كۈن ئۆتكەندىن كېيىن مەن ئۆزۈم كۆرەلەيدىغان دائىرىدە تۇنجى قېتىم ئېلان قىلىنغان بۇ ماقالە ياكى خەۋەردە دېيىلگىنى، بەكۋىيول ئەپەندى ھەر دەرىجىلىك، ھەر قېتىملىق ھۆكۈمەتلەردە مۇھىم ۋەزىپە ئۆتىگەن ئامېرىكىدا بەكۋىيول ئەپەندى ئەمدى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتىنى بەلگىلەيدىغان ۋاقتى ياكى جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتىنى مۇكەممەل پىلانغا ئالىدىغان ۋاقتى كەلدى، بۇ كەمچىل بولۇۋاتىدۇ دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويۇپتۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. 2020-يىل ئاساسىي جەھەتتىن سايلام دەۋرى، سايلام يىلى بولىدۇ. مۇشۇ ئارىلىقتا بۇ توغرىدا يەنە نېمىلەر بولىدۇ؟ بىرىنچى قېتىم ئوتتۇرىغا قويۇلغان پىكىر، دوكلات. ۋەتەنداشلارغا تاپشۇردۇق.